ٻہوں اوکھیاں لتھی ہن، او معاملہ توں اکبر دے شہر۔ نہ رووے، ہو جانا نقصان نہیں بابا۔ بھلا ہووے، اے حق ہے بابا۔ ہتھ بݨائی ماتم واسطے، حسین کوں رونا کر۔ ٻہوں اوکھیاں لتھی ہن، ٻہوں اوکھیاں لتھی ہن، او معاملہ توں اکبر دے شہر۔ او میں صدقے، جئیں گھر تک روݨے بابا سر چاویں، میں صدقے تھیواں۔ تے راڄ رلین کبار عباس اتے، کل شام دے حال سݨا کے، بی بی آہدی ہے جیندا ماشکی ہے، او تھی دفن ڳئی، او میلا چولا۔ ماتم۔ جی، جی، کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، اے کربلا ہے۔ جی بابا نوکرا، ٻہوں اوکھیاں لتھی ہن، او معاملہ توں اکبر دے شہر۔ صدقے بابا، صدقے بابا، جی، جی۔ او راڄ رلین کبار، او عباس اتے، کل شام دے حال سݨا کے، بی بی آہدی ہے جیندا ماشکی ہے، تھی دفن ڳئی، او میلا چولا۔ آہدیاں ٻیٹھیاں غازی، او قبر توں ٻاہر آ، تیری سکینہ ٹر ڳئی۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ اچھا بابا، اچھا بابا، تیرے نوکراں دھیاں دے پردے ہوندے، روندے کیوں ہیں؟ پیادہ آئیاں چہلم کرݨ بھراواں دا، تے ترائے بھیݨاں قید نبھا کے، روندے کیوں ہیں؟ ٻہوں اوکھیاں لتھی ہن، او معاملہ توں اکبر دے شہر۔ سارے ماتم کرو، سارے یا حسین۔ آ میری سیݨ نہ پرلا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ ماشاءاللہ دھیاں دے، جی۔ آمد۔ راڄ رلین کبار عباس اتے، کل شام دے حال سݨا کے، بی بی آہدی ہے جیندا ماشکی ہاوے، او سم ڳئی ہے، او میلا چولا۔ او میں صدقے، صدقے بابا، صدقے۔ میں صدقے بابا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ اچھا جے رونا تاں ہک ویݨ وی یہی کرے نا۔ 20 صفر دی ڈھلی ہوئی دیگر۔ علی دیاں دھیاں دا قافلہ۔ بابا ایہو ٹائم I جیڑھے ویلے اکبر دی جاگیر اچ داخل ہوئے۔ نہ رووے او بندہ جیڑھا شیعہ نہ ہووے، غازی دی قسم ہے، ترے مہمان۔ ہک پردیسی ہے جیڑھا خون ودا روندا ہے۔ جابر اڳوں والا ہے، ایہو ٹائم I ہکل مار کے آہدا مہاری کتھوں پیا آندا ہے؟ ہائے کریں بابا، ہائے کریں بابا۔ سید آہدے نہ رواں، جیڑھے اجڑ ونڄن انہاں دے شہر نہیں پچھیندے۔ آہدے ݙسا، لڳدا ہی نے توں پہلی دفعہ پیا آندا ہے، کربلا ٹٻے نہیں رہے، کربلا محلہ بݨ ڳیا۔ آہدا مہاری تیرے نال پردہ دار ہن، اگر ٹر سڳدے تاں انہاں نوں پیدل ٹور، نہیں تاں ولا مار کے گزر ونڄ۔ سید آہدے ݙسا، کیندا حکم ہے؟ چہلم نوں کرائی ٻیٹھے ہیں۔ آہدا اس نگری دے ݙو سردار ہیں، پہلا سردار حسین، جیڑھا کہیں کوں کجھ نہیں آہدا، اس نگری دا ݙوجھا سردار ہے، جیندا ناں عباس ہے۔ تیں ہائے کیتی ہے، علی دی دھی ماں والی جھݨ کے آہدی ہے، سجاد، ہک دفعہ ایندے کولوں وت پچھ ݙے جو کیندے آرڈر ہے۔ جابر دی قسم ہے، عباس دی مزار دو ݙٹھا ہے۔ آہدی ٻیٹھی، عباس، اڄ تک سݨدی رہی ہاں، غازی تہاݙے دشمناں دے آرڈر۔ نہیں سمجھا ہر بندے جیندی توجہ میݙے پاسے۔ آہدی، الحمدللہ، جݙاں ڳئی ہیں تاں تہاکوں کفن ہی نہیں ملیا۔ بی بی آہدی، عباس، اڄ بھراواں دے حکم سݨ کے ݙاڈھی خوش ہوئی ہاں، لیکن ہکو درد ہے۔ عباس دی مزار دو ݙیکھ کے رو رو کے آہدی کھڑی ہے، غازی دور دیاں وسدیاں بھیڑی تے، تے ناراض بھرا نہیں تھیندے۔